تاثر افسری تاثر بلنا سے سورسز دی دے انکم سورسز دی کاروبار سورسز دی نو دا سے سڑے یہی چ کچرے تو تا کور آبادی تا قبیلہ آبادی نو تا رور وہ آبادی کچر تے تپ نستے کا گڑوے مصیبت بنے وے او بدو بنے اختا وے غربت تھی نو بیا بتا رور ہا دا سے پنستے سر گڑی نو کتا اخت آباد وی تا زوی با آبادی دا سی دا مطال پا دو خلق پر ایسیمان سوی دا چی چوک پیو خاندانی یو فیمیلی یا یو کوری آغا سڑی آبادی نو آغا سڑی بیا خوشش دایی چیار از اخپل آمیسال نور هندا سی کسانا آباد کر سارا چی بیا آغا چا تلاس نینی ولی چا تا مجبور نی نو دا مطال پا دا سی وقتی استیمان سوی دا ایچ کور ودان رور ودان یا کور ودان زوی ودان بیا ومرتا سرت مطلب زبان چ خبرے کو ډیر مهرباني ډیر شکریہ.